Bon, salam alaikum. في هذا الفيديو هذا et d'ailleurs غادي يكون la dernière vidéo في هذه la série اللي خصصناها la modélisation avec le langage UML وغادي نشوفوا فيها quelques exemples وواحد le travail اللي غادي نموديليزيو avec le logiciel ديالنا ستار UML. دونك هاد لا بارتي غادي تخلينا نفهموا اكثر la modélisation avec le langage UML et précisément le diagramme de classe et avec bien sûr le logiciel اللي déjà شفنا اللي هو Star UML. Donc on va commencer premièrement par quelques exemples pour les diagrammes de classe. من بعد غادي نشوفوا واحد لينونسي ديال واحد لو travail اللي غادي نموديليزيوه و on va essayer de l'analyser. ومن بعد من لا بارتي ديال لاناليز وغادي نشوفوا la modélisation dialogue sur le logiciel Star UML. Donc on va commencer par cet exemple. Donc nous avons ici le diagramme de classe. Nous avons dans ce diagramme 1, 2, 3, 4, 5, 6, 7 classes. Et pour chaque classe, on a le nom ديالها وعندها لي زاتريبيو ديالها مي ما عندهاش لي ميثود. وكيف ديجا قلنا لي ميثود ماشي مهمين انهم نديروهم في الدياغرام دو كلاس لحقاش من بعد نقدروا نزيدوهم ونقدروا نقصوهم بطبيعه الحال في لابارتي تاع لو كوداج بالنسبه للباك اند. دونك عندي هنا بور شاك كلاس عندي لو نون ديالها لي زاتريبيو ديالها وعندي كذلك هنا واحد لونسومبل ديال لي ريلاسيون اونتر لي كلاس مي هنا ما عنديش دي نون بور هاد لي ريلاسيون مي عندي هنا عاوتاني هنا لي كارديناليتي بالنسبه لهادوك لي نون كيخليو لو دياغرام دو كلاس plus clair et facile à lire. Donc ça donne واحد la sémantique بالنسبه لو دياغرام دو كلاس اللي كتخليه يكون مفهوم عند القراءه ديالته. دونك à partir من هاد le diagramme et à partir de des classes donc كنشوفوا عندي هنا مثلا passager, billet, vol, compagne, pilote, avion, siège. Donc à partir de les noms des classes, on peut dire que c'est un diagramme de classe dédié pour le système de gestion ديال les vols. يعني هذا le diagramme de classe ديال واحد l'application ديال واحد logiciel اللي كيدير ليا la gestion ديال les vols. Voilà, donc نقدروا مثلا نقراو هذا le diagramme de classe. Donc on peut dire par exemple pour chaque vol يعني pour chaque يعني رحلة عندها مثلا واحد البيلوت اللي هو مشرف واحد ان سو واحد فقط وهذاك البيلوت دونك خدام في واحد الشركة فقط ميمكنش يخدم في بزاف. دونك انا كنهضر انطلاقا من هاد الدياغرام دو كلاس اللي عندي هنا. كذلك عندي هنا بور شاك افيون كتافيكتا لان اي ان سول فول يعني ما نقدروش نشوفوا على سبيل المثال واحد الفول اللي كيدار في بليزيور افيون en même temps بطبيعة الحال نقدروا نشوفوا دي زيسكال مي في هاد لوكا هادي كنهضر على لو دياغرام دو كلاس بالضبط. عندي هنا une seule avion qui peut être affecté لواحد لو vol. Après عندي هنا pour chaque passager donc خاص يكون عنده واحد لو billet. داك لي billet عنده normalement la date d'émission, date de réservation, date de paiement et ça concerne بطبيعة الحال واحد لو vol واحد الرحلة. Donc pour chaque passager عنده واحد البيي اللي كيكون خاص بالنسبة لواحد الرحلة. Donc voilà donc pour cet exemple. Pour la deuxième exemple, donc pour cet exemple par exemple عندي هنا واحد diagramme de classe qui contient 3 classes utilisateur, rôle et compte utilisateur. Et d'ailleurs on a dit pour chaque classe on a les attributs avec leur visibilité ou leur type de données et bien sûr on a les méthodes avec leur visibilité et leur type de retour.
La même chose بالنسبة à la classe rôle et la même chose بالنسبة à la classe compte utilisateur. عندي هنا d'ailleurs عندي هنا في هذا le diagramme عندي بعدا les noms pour les relations عندي هنا pratique وعندي هنا possède donc غادي تسهل علينا القراءة ديالته. Donc on peut dire par exemple pour un utilisateur, un et un seul peut pratiquer un ou plusieurs rôles. Et aussi pour un utilisateur peut avoir un nom يعني تقدر تكون عنده أو ما يكونش عنده possède compte utilisateur وغادي يكون عنده بطبيعة الحال واحد فقط ما يقدرش يكون عنده بزاف تاع لي كونت. Donc voilà la lecture ديال هاد le diagramme. Ensuite j'aimerais bien faire le deuxième travail اللي يخلينا نفهمو أكتر la modélisation avec le langage UML en utilisant le diagramme de classe. Donc voilà l'énoncé du travail. Donc comme d'habitude on va faire la première lecture. Ok, déjà comme normalement قبل ما ندوز la modélisation ولا قبل ما élaborer le diagramme de classe ديالي normalement خاصني نفهم مزيان la situation اللي أنا فيها. Donc خاصني نقرا ونعاود نقرا باش نفهم مزيان. Après عاد كنديفيني بيان كنديتيرميني دوك لي كلاس وعاد من بعد كندوز les attributs avec leur type. عاد كنشوف les associations ou bien les relations avec les cardinalités. Donc on va premièrement faire la lecture, après on va détailler ensuite. Donc le but de ce travail-là est de construire un système permettant de gérer un magasin de vente de produits à des particuliers. Donc les produits des magasins possèdent une référence, ça veut dire un code, un libellé et un prix unitaire. Les clients ont une identité qui est nom, prénom et adresse. Les clients passent des commandes de produits. On mémorise la date de la commande et pour chaque commande, le client précise une adresse de livraison. La commande concerne un certain nombre de produits en une quantité spécifique pour chaque produit. Bon, voilà pour l'énoncé du travail. Pour le travail demandé, nous devons premièrement identifier les différentes classes et leurs propriétés pour cette gestion, préciser les différentes associations ou bien les différentes relations entre les classes et ajouter les propriétés pour les associations porteuses de propriétés et préciser les cardinalités pour les différentes associations. Donc premièrement من بعد ما قريت وفهمت مزيان la situation ديالي غادي ندوز la partie suivante اللي خصني فيها نديتيرميني مزيان دوك les classes. هنا كنشوف بانه je suis face à un système de gestion ديال magasin. Un magasin normalement كيكونوا فيها des produits. Donc les produits كيتباعوا les clients. À partir de cette petite définition اللي عاد دابا قلت donc نقدر نديتيرميني brièvement دوك les classes normalement اللي يدخلوا في لو دياغرام دو كلاس ديالي. لحقاش انا كنشوف شنو هما الحوايج اللي يدخلوا لي انا في لا جيستيون. دونك انا عندي ان ماغازان كيدخلوا ليها لي برودوي دونك انا لو سيستيم ديالي خاص نورمالمون جيري لي برودوي. الماغازان نورمالمون كيكونوا فيها دي برودوي دوك لي برودوي كيتباعوا دي بارتيكولي كيتباعوا لي كليون. دونك انا خاصني نعرف لي كليون ديالي وخاصني نعرف بطبيعه الحال لي كليون ديالي لي برودوي ديالي و دوك لي كليون نورمالمون كيديو دوك لي برودوي اترافير واحد لا كوموند. دونك كيديروا واحد لا كوموند ومن بعد دوك لي كوموند كيكونوا بطبيعه الحال خاصين بالنسبه لداك لو برودوي عاد من بعد كدار ديك لا ترانزاكسيون ديال الفونت. دونك عندي هنا d'abord les produits du magasin possèdent une référence, un code, un libellé et un prix unitaire. Donc comme je l'ai déjà mentionné, il y a une classe des produits. Ensuite, les clients ont une identité, nom, prénom et adresse. Donc il y a une deuxième classe les clients. Les clients passent des commandes de produits et on mémorise la date de la commande. Pour chaque commande, le client précise une adresse de livraison et la commande concerne un certain nombre de produits.
une quantité spécifique pour chaque produit. ضاف ليها فقط بعض المعلومات اللي يفيدوني بزاف في لي اتريبيو في لي ريلاسيون اونتر لي كلاس. بون غادي ندير لا موديليزاسيون ديالي افيك le logiciel Star UML. Donc je dois lancer mon logiciel et je vais créer un deuxième modèle. Il va toujours diagramme de classe. Donc ainsi diagramme classe de. Voilà, maintenant on va mettre le modèle 2. Maintenant c'est le modèle 1. Voilà, donc on a dit que déjà dit 3 classes: produit, client et commande. Donc on va نختار le composant de la classe واحد جوج وثلاثة. donc on a dit produit, عندنا client عندنا commande. فوالا بالنسبة للكلاس ها هما. من بعد ندوز دابا لي زاتريبيو. بالنسبة للبرودوي دو ماغازان بوسيد اون ريفيرونس لي هو كود ليبيلي بري يونيتير. هنا ما عطانيش هنا لي تيب دونك نقدر بلا ما ندخلهم. دونك هنا بالنسبة للبرودوي دونك عندي هنا كود حتى لا فيزيبيليتي نقدر نخليها كو سوا بيبليك و بيان بريفي. كود بري يونيتير كيف ديجا قلت لكم انا ما نقدرش ندير هنا اسباس. l'attribut الثالث اللي هو ليبيلي. فوالا ندوز دابا la classe client. Donc pour la classe client il y a 3 attributs: nom, prénom et adresse. Donc on a client libellé. Donc on a client dit nom, prénom et adresse. Très bien. Donc les clients passent des commandes de produits, on mémorise la date de la commande. Très bien, donc déjà on dit la date pour chaque préciser une adresse de livraison pour chaque commande. Donc غيكون عندها شنو نسينا ندير هاد. دونك انا غادي ندير une couleur différente. غادي ندير les attributs ماشي بانو. ندير ليبيلي ندير هنا بريكس اللي هو لو بري. عندي هنا nom, prénom et adresse. ندير هكا très bien. وبالنسبة للكوموند عندي هنا لا دات ديال لا كوموند. وعندي هنا on doit mémoriser pour chaque commande. Le client doit préciser l'adresse plutôt, l'adresse de livraison. Donc hop là. Donc la commande concerne un certain nombre de produits, une quantité spécifique pour chaque produit. عرفت نكومبليكيها واحد شويه ونخليها كانت اوكي. نشوف لو كا سامبل ونعتبرو كوم كوا بانه هذاك لو كليون هادي دير واحد لا كوموند على فقط واحد لو برودوي. واخا نخليوها في لو كا ديالها سامبل ماشي كومبليكي بزاف، ولكن المهم بحال لو كا ديال داك لو طرافاي اللي درنا في الاول.
واخا نمشي بالنسبة لا كوموند غادي يكون عندها دات غادي يكون عندها ادريس دو ليفريزون. دونك يكون عندها دات دات ياك و ادريس ليفريزون. ادريس ليفريزون. نديرها مايوسكول. دونك خاصنا نحتفظ على طريقة باش كنكتب دوك لي زاتريبي. فوالا ندوزو دابا les relations. Donc, on dit les produits du magasin possèdent une référence. Donc, les clients ont une identité. Donc, les clients passent des commandes de produits. Les clients, il y a une relation entre les clients ou les produits. Donc, passent des commandes. Donc, les clients passent des commandes. Voilà, il y a l'association entre clients et commandes. Et là, passe. Donc, le client peut passer. يقدر يدوز يا زيرو يقدر ميدوز والو. دونك يقدر يدوز يا زيرو يا بليزيور. وهاديك لا كوموند راه كتخص فقط واحد الكليون. دوز دابا لا غولاسيون بين الا كتلاحظوا هنا ما عنديش علاقه ديريكتومون بين الكليون والبرودوي، ما عندي علاقه بين الكليون والكوموند. هاد الكوموند اللي كيدير داك الكليون راه سا كونسيرن بطبيعه الحال دي برودوي. دونك هنا بوغ لي كليون passe des commandes de produits, on mémorise la date de la commande, très bien. Pour chaque commande, le client précise une adresse de livraison, très bien. Maintenant, la commande concerne un certain nombre de produits en une seule quantité. Maintenant, en fait, le nombre de produits en une quantité spécifiée pour chaque produit. Donc, normalement, pour chaque produit qui est demandé normalement le client في la commande ديالو راه عنده واحد لا كونتيتي. ديك لا كونتيتي هي من واحد بليزيور. اوكي دونك عندي هنا concerne donc dès que la commande concerne normalement ما نقدرش ندير برودوي ما نقدرش ندير بليتو واحد لا كوموند ما فيها حتى شي برودوي. دونك او موان خاص يكون فيها واحد، دونك واحد او لا اكثر. وداك البرودوي راه كينتمي فقط لاش يعني داك البرودوي كينتمي فقط لواحد واحد هادي كينتمي فقط لواحد لا كوموند. كنصور الفيديو على 4:06 الصباح. اوكي نرجع دابا لهذا. La commande concerne un certain nombre de produits en une quantité spécifique pour chaque produit. بالنسبة لهاد لا كونتيتي نورمالمون خاصها تكون نورمالمون واحد لا كلاس هنا بين كوموند و برودوي، و غادي يكونوا فيها دي زانفورماسيون كومبليمونتير على ديك لا كوموند و على برودوي، ومن بينها اشنو؟ من بينها لا كونتيتي. هنا باش نخرج من باب واسع نقدر ندير هنا نزيد هنا في هاد لا كلاس ديال الكوموند نقدر نزيد هنا واحد لاتريبي سميتها كونتيتي. بالنسبة إلى درت هنا اتريبي سميتها كونتيتي راه نورمالمون بور شاك كوموند
ça va concerner واحد le produit وداك le produit عنده la quantité ديالو من واحد يا جوج يا ثلاثة يا أربعة يا ainsi de suite. دونك أنا كنديفيني نورمالمون لا كونتيتي على حسب هاد لا كارديناليتي ديالنا. إلا كان واحدة تكون هنا، واحد كان جوج تكون هنا، جوج ثلاثة ثلاثة. مي هنا في لا في ريال نورمالمون ديك لا كوموند مثلا نقدر مثلا سوا ديزون معرفتش نقدر واحد المكازان ديال الفونت ديال الماتيريال ديال بيس انفورماتيك، نقدر مثلا نقول ليه عطيني ديك لا كوموند، تقدر مثلا يكون مجموع فيها مثلا بزاف تاع لي برودوي ماشي فقط واحد لو برودوي، يعني يقدر يكون مجموع فيها يعني ثلاثة ديال لا سوري. دونك عندي ثلاثة برودوي هو لا سوري، دونك عندي ثلاثة ديال لا سوري. نقول لي ربعة ديال ربعة ديال لي زيكرون مثلا، دونك عندنا ربعة ديال لي زيكرون. مي بهاد الطريقة هادي نورمالمون بوغ شاك برودوي خاصني ندير ليه شنو، ندير ليه لا كوموند ديالتو بوحديتها. نتمنى تفهموا هاد القضية هادي. دونك هنا نورمالمون إلا جيت ندير هنا كونتيتي كوم اتريبي في هاد لا كوموند، بوغ شاك برودوي خاصني ندير ليه لا كوموند ديالو. إلا كنت غادي ندير لا كوموند فيها ثلاثة ديال لا سوري، دونك هنا كوم كونتيتي غادي ندير ثلاثة، و برودوي غادي يكون هو لا سوري ولكن في واحد لا كوموند. خاصني ندير كري واحد في السيستيم ديالي واحد كوموند وحدة أخرى جديدة غادي نسيزي فيها لا كونتيتي عاوتاني، ونسيزي فيها لا دات دو ليفريزون و لا دات ديال لا كوموند و لادريس ديال ليفريزون، ونسيزي فيها البرودوي افيك لي زانفورماسيون ديالو. دونك هنا غادي نشوفو هاد القضية ديال كلاس انترميديير بين دو كلاس سي اون فو دير. دونك جو بونس كو سي سا. دونك جاوبنا تقريبا على قاع هاد لي كيستيون. بون كنتمنى تكونوا فهمتوا شويه. دونك ديجا درت لا موديليزاسيون، كنتمنى تكونوا فهمتوا من هاد لي فيديو هادو. ماشي كافيين صراحه. دونك غادي نحاول في لا ديسكريبسيون ديال كل فيديو نعطيكم كيلكو ليان اللي تقدروا تعتمدوا عليهم من بعد لا بغيتو تزيدو تعمقوا وتزيدوا لي كونيسونس ديالكم في هاد لا بارتي تاع لا موديليزاسيون. هي واحد لا بارتي اللي كتبان ليا مهمه بزاف ماشي ليا انا، لي سبيسياليست نورمالمون في هاد لو دومين كيشوفوها parmi les parties les plus importantes في la vie ou bien في la cycle de vie d'un logiciel. C'est très important. Donc voilà, merci pour vous.